زمانو سراتر مري. ها ها هاجرا پهلوان هاجرو ۽ ٽڪيٽ واري کي به ٽڪيٽ هلائي. لالو ڪجهه گهڙين ۾ پهچڻ وارو آ، ونيش پهچڻ وارو آ. هاجرو بچي پيو، اڃا اڳتي نه وڃو. هاجرو ۽ ڀلا تاڙي وڄايو هاجري لاء، وڄايو تاڙي. تياري ڪندو صدام پور ايندو، صدام پور. ها ڪيا ڪٿي ڀائي؟ اڙا انعام وٺ هاجرا، هاجرا. اجي رائب چيني دادلو، دادلو چيني رائب چيني پهلا رامو. ڪنهن هٿ لايا ته گهوڙا ڳري پيا، اوهين ياد آيا تڏهن به گهوڙا ڳري پيا. پهلوان رامو زرداري، زرداري رامو. واهه واهه، ٻنهي جو مقابلو جاري آ. ها روما هاء، پهلوان ٻئي گڏجڻ ۾ اڃا حضور ۾ پڇون وٺي پيو نمبر ڪي جيئن ته ڪولر پهلوان. واهه واهه، حضور ۾ مقابلو جاري ۽ منهنجو ڪمزور ساٿي پير ڀائي ببور مون سان گڏ آ ۽ پير ڀائي جون مهربانيون. هن منظور ٽڪيٽ هلائي وٺو ۽ مهمان عنقريب پهچڻ وارا آهن. رئيس غلام قادر مري صاحب. واهه واهه، ها پهلوان، واهه واهه واري زرداري. واهه ببرا، ڪير ٿي اچي نه ٿو سدا ايندو. منظور ڪرائي اچ بابا، ڪراچي جا تنهنجا مائٽ بل ڏسڻ آيا آهن. ها واهه پور، واهه واهه واري پور، واهه پگائڻو، واهه وري پهلوان ٻنهي جو جهيڙو تار آ. هاڻ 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 ڪراچي ڪولر نه واري پور، واهه ڀائي يار، پور جي لاء تاڙي جو وڄاء. پهلوان اچي ويو فاروق شاهاڻي، ربڙ ڪيسا آهي ربڙ. ها پهلوان، واهه واهه ۽ هن پهلوان ٻنهي هٿ ۽ مهربانيون. پڳڙي جي نمائندن جي مهرباني. الله الله جڙي جو قدر ڪيو، الله جڙي کي انعام ڏيو. الله جڙيو اسان جو صدر آ بدين جو، ايترا ماڻهو ويٺا آهيو ۽ نوحاني جو قدر ڪيو، نوحاني کي انعام ڏيو ۽ پهتا تي پهلوان لاء پهتا. علي اڪبر دلواني، دلواني جون مهربانيون. واهه واهه اهڙا پهلوان ۽ جيئن ته ڀٽي ۽ مهڪاڻي، اهڙا روشن فاروق. ها ها واهه واري روشن، واهه واري حاضر هن ڀٽي واري پور. واهه اهو ٿو بدين جو هيرو، هي ٿو ٿر جو هيرو ۽ هيرا ڪي سالڪ رهندا سار. ۽ منهنجو ڪمزور ساٿي پير ڀائي جون مهربانيون. پهلوان مري. ادا مهربانيون. غلام حسين رومو ڊي پلي جو جي بوسڪي تي 5000 روپيا انعام. تاڙي وڄايو زور سان. غلام حسين رومو پهلوان، واهه واهه. ها مري، مري هميشه ٿر جي پاران مقابلا. مري ميرپور پر وڙهيو ٿر جي پاران. ها واهه جو مقابلو مري ۽ جيئند لغاري. انهي خوشي ۾ تاڙي وڄايو ۽ ٿر وارن کي منهنجو عرض آ ته مري کي هو ٿر جي پاران وڙهيو آ 10 20 ۽ مري کي پهلوان بوسڪي 5000، بوسڪي تي 5000 بل. واهه واهه، واهه جو مقابلو. بوسڪي مان غلام حسين تياري ڪندو، غلام حسين شيخ پويان ويهي رهو. ۽ واري پنجابي امير لنڊ، امير ۽ پنجابي، واهه جو مقابلو جاري. اچي ٿو جان جا پٽ. ها پهلوان بوسڪي قابو. ها واهه واري لنڊ. شاعر رياض جون مهربانيون. شاعر رياض مٽاوي ۽ هن قدر ڪيو محمد موسيٰ رومي جو. رجب رومو آ هن پهلوان حاجڻو، حاجڻو ۽ پهلوان ۽ ٽڪيٽ وارن کي کپي ٽڪيٽ هلائين. پوليس کي کپي ته ڪرسين جي اڳيان ماڻهو ويهارين، پوليس ڪرسين جي اڳيان ماڻهو ۽ ملن کي کپي ته ڪپڙا کڻي اڳتي نه ايندا. ملاکڙي واري يارهون مري ويا. شاعر عبدالمجيد ادا اڳتي نه وڃو حاجرا، اڳتي هڪ جوڙي ڪونهي. واهه بس ادا بس، ڀل ڌڪ نه، ڌڪ نه پهلوان ولاڻو، ڌڪ نه. ها پاڻي الله فيصلو ڪندو، ڌڪ نه بابا. هتي هروڀرو هن جي اڳيان هلڻ ۾ ڇا ٿيندي؟ اڄ ڪهڙو ڏوهه ڪيو آ ڄاڻي غريب، ڪهڙو ڏوهه ڪيو هن کي ڌڪ ڏيو. بيهه ته سهي بابا، تون ڪيڏا ڪيڏا گيليو آيو، ڌڪ ڏيو. خدا ڪر الائي نه پوهر کي انعام ڏيو پوهر ڀلو پهلوان آ پوهر بل کنيو آ ۽ پوهر کي دل کولي انعام ڏيو ۽ وڏا حاجي ٺڪر مري پهتا ته رئيس غلام قادر مري پهچڻ وارا آهن اڃا ٿورا ٻيا ويهو پويان پويان ويهي رهو خان محمد سورو آ پهلوان آ پهلوان جيڪڏهن اٿئي سورا مڙسي اٿئي ته حاجڻ جو پلان ڪري ڏيکار. حاجڻ جو اڃا هي ولر کي عرض آ ته ڪپڙا کڻي اڳتي نه. هي ڇا آهي فريد هتي وري لائين ٺاهي ويهي رهيا هتي لائين ٺاهي ويٺا آهيو ته ماڻهو پويان اچن پوئتي هاڻي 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 ها هاڻي ٻوڙي پوٽا پوتا آهن مٺي مان ها ٻوڙي ها ها هتي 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 ڏيندي ڌڪ ڏيندي ڌڪ هڻي ڦاٽي ويو رڳ رڳ ڦاٽي ويس رڳ رڳ هلي چريو. آچر وري جي لاء 2000 روپيا وڄايو تاري توهان کي سمن سرڪار جو قسم آ تاري وڄايو وڄايو تاري هاء ڪي ته نڀاڳي نظر ماري ٽٽ گئي تيڏي ميڏي ياري ها انبو ٿي ان واڙي لا اچي ويو پهلوان شاهاڻي. واڙي مري ويا، واڙي مري ويا. آئي سائين جمن جون مھربانيون، جمن مري ويا، واڙي نوي ويا، پهلوان آ، شاهاڻي ڪمار، شاهاڻي ڪاوي، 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 واه، واه جو مقابلو جاري، اچي ٿو ڇو جب، واه. ڪنڀار بن پو ٿيو، ممتاز وري، پير ڀائي ببر بن پو. پهلوان. لالو لالو ۽ پهلوان واھ واھ مراد ۽ خان وار مقابلو ڪندا ها لالا واھ واھ پهلوان ۽ ادا خان ٿورڙو هتي ۽ ويهه ٿو تڏهن ڏس شريف کي ويهاريو ويٺو آ ۽ ڏسڻ وارا ٻه 200 ڀري آيا اڄ ولاکيو سمن سرڪار جو ويو آ ها بابو ۽ لالو مهندائي ڏينهن آيو نه مهندائي ڏينهن تنهنجي مرضي آ ڍڪ نه ڏي ڀلو آ ڍڪ نه ڏي ڍڪ نه ڏي اڙي نه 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 ادا اڳيان تان ويو بابا اڳيان ويو تان اڳيان ڇو نه اٿو اڳيان نه اٿي ڪير ها بابا هٿ ڪڍ ڏي ته ها اڙي اڳيان ويهي رهو اڳيان ويهي رهو اڳيان ويهو اڳيان ويهو اڳيان ويهي رهو بابا اڳيان ويهو هيڏا تون ڇو ٿو منهن ماري ڪرين تون ويهه اڙي ٿورو ڀائي ويهو ته سهي اڳيان ملڪ ڪونه ڏسنداسين اسان منهنجي اڳيان بيٺا هوندو ملڪي سوڍ جي اڳيان ۽ مهمان جو آمد شروع آ ۽ رئيس پهچڻ وارا آهن چيئرمين صاحب پهريان رجب رمو بابا هي ملاکڙو گڏجي ايندو مهمان کان اڳ ۾ گڏجي ايندو خدارا اڳيان ويهي رهو پهريان رمو پهريان پهريان ته هيڏا او نائب شيدي پويان ته هيون ٿا ڇايا ويهي رهو پويان خير ڇا ٿو هجي 5 منٽ ۾ ٿا ڏسو. اري شريف ٿورو شريف ٿورو بابا ويهه هتي هتي ويهه هتي ويهه اچن وري ڇا شريف هي ماڻهو ٿورا هڪڙي پاسي ڪر ۽ ويوان جا ڪرسيون پهريان رهيا هئا ۽ مهربانيون چيئرمين صاحب جي پاران مهربانيون پهريان ٻنهي جو مقابلو جاري ٻئي گڏجڻ ۾ اچي ٿو ڇو اڃا پٽ واه واه هائي ها گلر ويو ٿورا ويو واه واه ري روما واه واه ري روما ۽ ٻنهي جو مقابلو اچي ٿو ڇو اڃا پٽ پهلوان حضور ڀائي سرداري اڙي اڳتي نه اچو اڳتي ڪيڏانهن وڃي ٿو اڳتي ڪيڏانهن هٽايو هٽايو پوئتي هٽايو. هلو پهريون رومو آ آ روما بابو ديو رومو بريو آ زرداري آ آ آري روما آري روما آري کپي ته ماڻهو اڳيان ويهاريندا پوليس کي کپي ارساد اڳيان ماڻهو ويهاريو اڳيان ماڻهو ويهاريو آري آئي ويرواريو واهه ملاکڙو باقاعدي واهه رحما واهه. سونڊن کان پري ٿيو الله کي بچو. پوليس کي خبر ته ٻه ماڻهو هيڏا اڪبر صاحب هي سونڊن ڏي ماڻهو موڪليو. پهريون لالو پهريون لالو اهو مل ٿئي رڳو آ خير ڪري پهريون لالو ۽ پهريون آ ڇا ٿيو ڇا ٿيو ڇا ٿيو ايترو جھمريون پايو پيا اري اڳيان ويهي رهو اڳيان آيو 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 چنڙ صاحب کي مبارڪون چنڙ صاحب کي مبارڪون اري خان اوار او نور احمد پنجابي پوء ويٺو آ نور احمد پنجابي ڪلهه ويٺو آ خان اوار سان ۽ پنهنجي رجب سان پهلوان ڪولر ڪولر ۽ پهلوان واه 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 جو مقابلو ۽ ٻنهي جو مقابلو جاري آ آئون وري به چيئرمين صاحب جي پاران welcome چوندس هرا هرا وڃو کي کليا پهلوان ولي ٺاڪر ٺاڪر ۽ پهلوان ۽ ٻنهي جو مقابلو جاري آ واه واه ۽ ڌيري ڌيري مهمان اچن پيا. آيل مهمان کي ڀليڪار ۽ چيئرمين صاحب مير واه واه ارا مهمان سائين ڀائي وري وري سائين ڀائي وري چيئرمين هرائي جڳهه ٿورو وٺرائي ڏي. چيئرمين سائين ڀائي مري ۽ مختيارڪار بالاچ مري پهتا آهن. تاڙي وڄايو زور سان تاڙي وڄايو خان محمد مري ۽ مير انور صاحب چيئرمين جناب مير انور صاحب ٽالپر لڳي تاڙي لڳي تاڙي وڄايو تاڙي. ۽ قبول احمد کٽا، رئيس امرا ۽ واه تاريخ وڄايو تاريخ وڄايو ۽ رئيس عارف خان گهرگڙي رئيس عارف خان مير صاحب جي مهرباني چيئرمين جناب مير مير انور ٽالپر welcome خوش آمديد رئيس عارف خان جي مهربانيون آء welcome چوندو welcome رئيس غلام قادر مري welcome. صدر پاڪستان آصف زرداري جا دوست پهتا رئيس غلام قادر مري صاحب ۽ پهتا نيلو شهزادو دريا خان مري صاحب تاڙي وڄايو زور سان تاڙي وڄايو. پوئتي ڪرو ابا انهن کي. سائين مهرباني توهان جي ٿورو پوئتي جو بابا ٿورو پوئتي جو پوئتي جو ٿورو پوئتي جو بابا پوئتي جو ٿورو پوئتي جو. بس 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 بيهو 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 بيهو. آء مهرباني چئي ٿو ته بابو ڏهه سيرا بابو جو مهر پر هتي ويهاريو اڳيان ويهاريو بابو کي چئو ويهي رهي اڳيان ۽ پويان ماڻهو نٿا ڏسن آء بابو جي مهرباني تمام ڀلو مڙس بابو وڏي مهمان آئون وڏي وارن کي welcome چوندس واري روما وا واري لالي جو قبر ڪر پهلوان مري هيرا مري ۽ پهلوان هند ٻئي بلوچ. ڏاڏا ٿارمود هاڻ ويهه بابا هڪڙو منٽ ويهه ماڻهو ول ڏسن ويهه هاڻي هڪڙو منٽ ويهو خان جي مهرباني خان هئا پهلوان ولي ٺاڪر ولي ٺاڪر واهه واهه جو مقابلو. سائين چوريس، هل مل ڪر، مل ڪر، دانهون نه ڪر، رڙيون نه ڪر. اڙائي اڳيان وارو ويهاريو، اڳيان ويهاريو. وڃ وڃان ڪندو توهان جا موبائل نڪري ايندا، پئسا نڪري ايندا. ويهاريو. پهلوان چيئرمين صاحب جي مهرباني هو خود ولاکڙي ۾ مير پپو ۽ مير پپو کي welcome چوان ولاکڙي اچڻ تي ۽ مولا جي مهرباني هو ها هروئي ٺاڪر ها ول گڏا ول گڏا بس هروئي ٺاڪر پهچڻ اڃا ويهي رهو ڪرسين تي اڳيان واه دوست را سور کي ٽوپي پارايو سور کي ٽوپي پارايو دوستن لالي کي ڌڪ ڏيڻ ته ٽوپي ها ملا ها ملا ۽ پوليس کي کپي ته ڪرسين جي اڳيان ماڻهو ويهاريندا پوليس کي عرض آ ته ڪرسين جي اڳيان ماڻهو ويهاريو واه واه ملا ۽ پهلوان ڪجهه گهڙين ۾ مهمان پهچڻ وارا آهن. ڪجهه گهڙين ۾ مهمان اڙي ڇوڪرا ۽ مهرباني چنڙ صاحب جي مهربانيون آئون چنڙ صاحب جي welcome چوندس هي واه ملا واه واه ري ڏاڍا سهڻا سهڻا تان ڌڪ ڏيندو ته پوء.